اندلس زوانانو دا اندلس پیغلو دا اندلس مسلمانانو قرآن سر تعلق کٹ کلک نن چه کٹتے جماعت سر تعلق کٹ کلک نن چه سنگ تعلق کٹتے زمانگ دا جمعی منزو گورا نو آل تبم سڑے ولاڑی لیکن دا جمعی پسار دا جمعی موز لراشا نو شپگو مشران با ولاڑی تب ویگے دی جمعی موز دا بلکلی نا ملمان را گلی دا دا مسلمانانو تباہی اسباب دی دا دا مسلمانانو دا زلالت اسباب دی دا دا مسلمانانو دا کفری ملتونو پا مخ کے دا سر ٹیٹی دو سبب دے ایٹم بم نہ دے ایٹم بم نہ دے انڈسٹریل نظام نہ دے سرمائی نظام نہ دے جاگیر نہ دے دا نو دا عمر رضی اللہ تعالیٰ عنہ سرا دا دا عمر ابن العاص سر نو دا مغیر ابن شعبہ سر نو سعد ابن ابی وقاص سر نو دا دا خالد ابن ولید سر نو لیکن نظام برابرو دا شپید اللہ سر تعلق دا ورزی دا دین دا نفاذ دا پارا منڈے وال ننزو او زما خز او زما بچے دا دا ماسخوتن موز کڑے او کندے کڑے بیلماز او دشو بیائی دا ساری موز کڑے کندے کڑے زو بیلماز مارکیٹ تا او کاروبار للارشم زما بچی بیلماز دا کور نوزی گیلہ دا خدای نکو خدای دا ولی تا منگ سر دے سکے زما پا کور کی زو بیلمازا زما خز بیلمازا زما بچی موز نکی او دا خدای نگیلہ کو امکرانی دی راوستا حکمران دی را باندے فلان کے راوست زما جون کی برکت نشتا زما رزق کی برکت نشتا یو بیلماز سرا و یو سل او شپیتو قرون عذاب نازلی گی زما پا کور کی شپگوا تب بیلماز دی زما پا اس وقت باندے بچم نبنی گی چا اللہ پا دے خپکی گی او کنا خپکی کلچ مسلمان و حیثیت دا مسلمان قرآن و جماعت پر خود لے دے اللہ پہ جبابرہ مسلط کری دی ستاسو دے بچو ویلی دی راوڑا وی پینزل لسم سی پراولا نہیں سفدہ اللہ وی عباد اللہنا اولی باس شدید اللہ وی ما دا سے بندگان چیزا ما پہ اختیار کی دی بدغ مسلمانان و بنی اسرائیلو میں مسلط کرو کم بنی اسرائیل مسلمانان چالا بچے سارا و ماخام تیار خوراک راتا ہو اگر بنی اسرائیلو چے تورات و جماعت پر خود اللہ و دا سے خلق میں مسلط کل فجاسو خلال الدیار قرون تورننا و تل دا چاہتا چے دا تورات پانا و تورات آیات یادو داغی جبے پریکڑے او یا ذرا زوانان دے ولا بوت لالتا بائیبل تے بوت لو وینی ول ویٹا کول ولا دا ولی وشو دا پا کمزوری و نشو دا سرمائی دا وجن و نشو دا جاگیر و دا حدی دا وجن و نشو دا قرآن و دا جماعت سر دا تعلق دا کٹتے دو نوشو زمان سنگ نظام دے سونا سرمایہ دا سونا جاگیر دے سونا سٹرگل دے لیکن دا یونین کنسل دا دا ویلیج کنسل دا پارا سونا منڈی منگو دا یو دکان جوڑول دا پارا سونا منڈی ہو دا پراپٹی دا جوڑول دا پارا سونا منڈی ہو لیکن داغی کی مضبوط چه کب روحانی طاقت تیغه دا جماعت او دا قرآن سره ده زمان پا دغی جاگیر کی او دغی سرمایه کی او دغی عہده کی دون وخم کل تیرشی یو افتم زد جماعت پا صف کی اوندرگم اللہ اکبر نوین میاشتے او کلو تیرشی زمان لاس قرآن راوان لیو بے خدای نگیلکو خدای دادی ولی اونکلو دادی خدای ولی اونکلو دادی ولی اونکلو زما پا کور کی زو بیلمازا زما خز بیلمازا زما بچی موز نکی او دا خدای نگیلہ کو امکرانی دی راوستا حکمران دی را باندے فلان کے راوست زما جون کی برکت نشتا زما